سيٺ خدا جي واسطي مون کي ڇڏ. اڙي ڇڏ ڪيئن ڇڏيان توکي پئسا پورا ڪندي ته ڇڏيندومانء. مار پوئي هيڏا پئسا وٺي کائي ويو آهين اڃا اڃا توکي پئسن جي گهرج آ. ها بلڪل گهرج آ ڇو نه گهرج آ وياج ۾ ڪيئن ملندا آهن پئسا خبر اٿئي نه هن حساب سان ڏيان ته پئسا به لهي وڃن ها وياج به نه تو تي چڙهي ها. هاڻي مون وٽ پئسا ڪٿان آيا؟ او ادي! ادي ڇا ڪندي ادي؟ ادي منهنجي هن وياجي خور مان جان ڇڏائي. ادي ڇا ڪندي؟ ڳالهه ته ٻڌ بوا ڪا پوئي، بوا پوئي ڪا لڌڙا، ٻڌو ٿي منهنجي غريب ڀاء کي ٻڌو ٿي. شڪر ڪر ٻڌو مانء نه ته ماري ڇڏيان جان ڪڍي ڇڏيان جي مانء. جان ڪڍنديس ها ڇو جان ڪڍنديس؟ چا ان کي پئسا ڏي نه. ها جان تنهنجي ڪڍندس، ايترا پئسا ته وتا ٿي، 7 لک اڱوٺو مليئي ڇا؟ ان ٿاڻي وياسين نه، ٿاڻي ڇا فيصلو ڪيو؟ ڇا فيصلو ڪيو، ٿاڻي وارن کي کارايا تو پئسا، پئسا کارائي وياجي، وياجي ڪنهن جاء جا مروان، منهنجي غريب ڀاء کي ٻڌو ٿي. غريب ڀاء کي ٻڌو ٿي، غريب ڀاء کي ٻڌو ٿي، هن ٽائيم تي تان پئسا گهرن مال ڪون چئي غريب آ منهنجو ڀاء، امير آ، غريب آ، هاڻي غريب آ. لوڌڙي جو ڳالهائڻ ته ڏس چوين ٿي کولي سيس ته سان نه ته ملڪ کلائينديمانء تنهنجي مٿان. ها ملڪ کلائيندي ملڪ کي ٻڌائي ڇڏيو آهي ڪي پئسا ڏيڻا اٿن پئسا ڏوڪڙ پئسا ڏيڻا آهن پئسا مر هي وٺ ڪڪڙ هالي وٺ 5000 جي ڪڪڙ آ وٺ. 5000 جي ڪڪڙ مان ڇا ڪندو هڪڙي ڪڪڙ. وٺ مروان ڪڪڙ آ ڀلي ڪڪڙ 5000 جي اهي وڃي کاء. ڪڪڙ ڏني ٿي. ها ڪڪڙ ڏني ٿمانء نه. هن کي بچائڻو ٿي. وياج ۾ پنهنجا والا لائي ڏي. والا لائي ڏي. نه نه هيء لک رپئي جي ڪڪڙ آ، اصيل ڪڪڙ آ صفا. اڙي ڪڪڙ اصيل آ ته مان به اصيل آهيان، اصيل وياج وارو، مشو وياج وارو، خبر ٿي نه وياج. ها وياج وارو اصيل آ، تون اصيل ڪاٿي آن، تون ٽرو ڪڪڙ ٽرو ٽرو جيڪو گهڙيء گهڙيء ڪري او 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 پٽيائين منڍي ڏي ڪري. هن کي ڏٺ ٽرڙو ڪڪڙ بيٺو، ٽرڙو ڪڪڙ، ٽرڙي ڪڪڙي ناهي، ٽرڙو ڪڪڙ ٿي، جيئن تون به ٿيان. ٽرڙي ڪڪڙي. مان ٽرڙي ڪڪڙي آن، شرم ڏسيس. شرم ڏسيس. مهانڊا ڪهڙا ڪڍيا ٿي، ڳوهه جهڙا حرام، کائي کائي بي حيا. هاء هاء. پيٽ نٿي ڏسيس، ڪيئن ڇلي پيو اٿس گندڙي وانگر. اڙي بڪواس نه ڪر، پئسا ڏيڻا ٿي، ماٺ ڪري بيهه، چپ ڪري بيهه. هاڻي لک رپئي جي اصيل ڪڪڙ اٿئي، هاڻي هل، هل. هل ڪيئن، توکي خبر ئي ناهي، اسان وياج وارن جو پٽ، توکي خبر ئي ناهي. سڀ خبر آ، اسان توکي سڃاڻون، سڃاڻون توکي اسان چڱي طرح. چوانء ٿي کوليس پنهنجي هٿن سان کوليس ته توکي ٿي لٺيون ته ٻيا کوليس چوانء ٿي. خولاس ٿو خولاس ٿو خبر ئي ناهي توهان کي ڪڪڙ جو فائدو ٿي وڌو توهان خبر ئي ناهي ڪڪڙ ڇا آهي اسان وياج وارا آهيون وياج وارا پئسا ڏيندا آهيون لک مون لک ڪمائيندا آهيون روپئي مون روپيو ڪمائينداسين خبر ٿي ڪيئن ڪيئن مان ٻڌايانس ٿو ائين ڪڪڙ وٺانس توهان کان ڪڪڙ ڏيندي انڊا وري ڏيندي ٻچا انڊن مون نڪرندا ٻچا ٻچن کان وڌي ويندو ڪم اسان جو ڪڪڙن جو ڌانار ڪڪڙين جو ڌانار ٿيندو مون ڏي. ته پوء لک روپيو پورو ٿي ويو نه؟ لک روپيو ڇا جو پورو ٿيو ڙي 5000 جي ڪڪڙي ناهي. ٿي ويو نه پورو. ڪيئن ٿيو؟ ها اهي ڳالهه اٿئي انڊن مون ٿيا ٻچا لک روپيو پورو. ها جيڪڏهن انڊو گندو ٿيو اهڙو ٻچو پيدا ٿيو جو ڇا ڪندو مانء؟ ها اهڙو ٻچو پيدا ٿيو ۽ جيڏي مهل هن مهانڊي جو ٽينڊو پيدا ٿي وڃي ته پوء؟ ها پوء سمجهه تنهنجا پئسا لٿا. پوء لٿا نه؟ ها لٿا. مهانڊو ته ڳوهه جهڙو ٿي. کوليس چوائي ٿي. ها کول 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 مان نوڪر نه آهيان توهان جو پئسا وٺڻ آيو هن کان. کوليس. اڙي ڳالهه ٻڌ هاڻي ڳالهه ٻڌ مائي هيڏي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ ڙي پئسا ڪڏهن ڏيندين؟ هاڻي پئسا ڪونه ڏي هاڻي اها ڪڪڙ هاڻي اها ڪڪڙ لاهيندئي پئسا. ڪڪڙ ڪيئن لاهيندئي؟ ٻڌو ڪيڏو اٿس سڪ ڪري ڪيڏو ٻڌو اٿس. آئي ابا. چور هو ڄڻ ويچارو. ويچارو ويچارو آ اهو مهانڊو ڏسيس مهانڊو. مهانڊو ڏسيس مهانڊو مهانڊو ڏسيس مهانڊو ها. ڪيئن تون ڪڪڙ کڻي ويندين؟ اڙي بچايو ڙي اڙي بچايو نا اڙي بچايو ڙي اڙي بچا اڙي بچا ڪاڏي آ مري آ. هاڻي ٻڌاء ڪڪڙ کڻندين؟ تان پاڻ ڏني. اسان توکي راز خوشيء سان ڏني. ها تان چيو کنيون وڃ بس. هي ته تنهنجو پيٽ ئي نٿو ڀرجي. هڪڙي قسط جي ڪڪڙ هئي نه باقي قسطان ڪير ڏيندو وياج جون. چوانء ٿي ڀڄ ڪڪڙ کڻي ته مان وٽ باٺا ٺوڪيان. ڇا سوچين؟ بس ڪجهه نه پئسا ڪجهه نه. لٿا پئسا نه ته ڪٽيندين گوڏا. توبه ڪر. ٺيڪ آ. وري منهنجي در تي ايندين. توبه ڪر ڪنهن غريب کي وياج ڏيندين. ڦاسائيندين ڪنهن کي؟ نه نه توبه منهنجي توبه منهنجي پيء جي توبه مان ڪونه ڏيندومانء پئسا. پئسا مدد ڪجان. ڪندين مدد؟ منهنجي ڪو ڪندو مان به ڪندومانء. اتي به لالچ، اتي به لالچ. نه نه لالچ نه، مدد ڪر، کول مونکي. ٻڌو پيو جو ڪوتي وانگر وو وو پيو ڪر، هل.